الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد ثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. प्यारी जमात, दिल तमाम खुश आहे। हज़ारनि जी तादाद में मुंहिंजे महबूबनि जा आशिक़ सलातो सलाम पढ़ण वारा इन हक़ वारी महफ़िल में शरीक थिया आहिनि। प्यारी पंहिंजी तबीयत नासाज़ आहे, बसि 2 सालनि खां वधीक मां ज़ेर इलाज आहियां, उहो बि मौला करीम जे कर्म सां कदम पोइते न आहे। तमाम हम्दो सना तारीफ़ अल्लाह जी ज़ात पाक लाइ आहे, जेको सना जे तारीफ़ जे लाइक़ आहे, जंहिं मालिक जो शान बेमिसल बेमिसाल आहे, शान में को शरीक नाहे, अकेली ज़ात आहे। अल्लाह जो न सलाहकार आहे, न मशीर आहे, न वज़ीर आहे। सारी काइनात अल्लाह जी मोहताज आहे। अल्लाह कंहिंजो मोहताज नाहे, उहा बेनियाज़ आहे। उन्हीअ जो मुल्क आहे, उन्हीअ जी मख़लूक़ आहे, उहो ई मालिक आहे, उहो ई ख़ालिक़ आहे, उहो ई माबूद आहे, उहो ई मक़सूद आहे, जंहिं अल्लाह। ساري ڪائنات کي ڪن جي امر سان پيدا فرمايو. هي منهنجي مالڪ جو شان قدرت آ، سنّ جماعت جو عقيدو آ. الله جي فضل و ڪرم سان منهنجي آقا جي ڪرم واري نظر سان سنّ جماعت شرڪ کان پاڪ آ. جي جماعت جي نسبت توسل ڪريمن سان آهي، ان جي سيني ۾ توحيد جو چراغ آهي. بيشمار صلوة و سلام جنهن جو ڪو اندازو ئي ناهي. هي درود و سلام اهو پيارو آهي جنهن ۾ لا شريڪ به شريڪ آ، الله جا فرشتا به شريڪ آهن، ايمان وارا به شريڪ آهن. بيشمار صلوة و سلام منهنجي آقا، مهربان نبي، امت جي والي نبي، غمخوار نبي، غيب دان نبي جي ذات پاڪ جي مٿان. جنهن پياري حبيبن ڪريم جي آمد تشريف جو احسان مولا ڪريم خاص ايمان وارن جي مٿان فرمايو. منهنجي آقا جي نبوت، رسالت ساري جهان جي لاء آهي. ڪريم جي آمد جو احسان خاص ايمان وارن جي مٿان آهي. انهي ڪريم جي آمد جي مهابي الله تعالي اسان کي ايمان ڏنو. عرفان، قرآن، رمضان اسان کي رحمان مليو. هي امت تمام خوش نصيب امت آهي. جيئن ته منهنجي سائين جو ذڪر هر نبي جي ذڪر کان اعليٰ ۽ بالا آهي، ڪائنات کان اعليٰ ۽ بالا آهي ته هن امت جو ذڪر به هر امت کان اعليٰ آهي. دعا آهي شال رب العزت اسان جي نسبت پنهنجي ڪريم سان صحيح رکي. هن وقت جي حالات کان هر مؤمن بخوبي واقف آ. هي هڪ عالمگير پريشاني جو دور آهي. ڏسي رهيا هو ڀاء ڀاء کان بيزار آهي. اولاد والدين کان بيزار آهي. گهر گهر کان پري لڳو پيو آهي. اڄ اهڙي وقت ۾ خاص هن محفل مٿان مالڪ جي ڪرم جو ڪڪر برسي رهيو آهي. محرم شريف جو مهينو آ، تاريخ پهرين آهي. اڄ اوهان حق جو سڏ ٻڌي لبيڪ چئي پنهنجي خواهشات کي. نفس جي خواهشات کي پوئتي رکي، يار جو سڏ کي سامهون رکي، سوارين تي پيادل هڪ حق واري محفل ۾ شريڪ ٿيا آهيو، جيڪا محفل ايماني، نوراني، روحاني، قرآني محفل آهي. ونهي النفس عن الهويٰ وان الجنة هي الماويٰ قرآن شاهد آهي ته جيڪو سچي عقيدي سان حق جو سڏ ٻڌي ان سڏ کي سامهون رکي وڏي شوق سان محبت سان ان سڏ جي فرمان کي قبول ڪري پنهنجو سر جهڪائي ٿو اهو جنتي آهي. ائين سمجهو اڄ اوهان سڀني کٽکٽو دل ۾ نه هجي، کٽکٽو نه هجي، نفاق نه هجي، ٻيائي نه هجي، زبان به صحيح هجي، دل به صحيح هجي. پڪ ڄاڻ اڄ انهن جنت جي ٽڪير خريد ڪئي. هن کان مٿي ٻيو ڇا ڪرم آ؟ هن کان مٿي ٻيو ڇا ڪرم آ؟ ڏوڪري جي بازار آ، سودو خريد ڪندين، کوٽو سڪو موٽائي ڏيندين، کڻي وڃ، قبول ناهي. پر خدا جو قسم اڄ هن وقت هن محفل ۾ اها عشق جي بازار کلي رهي آهي. يار جي محبت جي بازار کلي رهي آهي جتي کوٽو سڪو به قبول آهي. ٿورو آ. هي ڪرم سرڪار جي مهابي آ. هي ڪرم آمنه جي لال جي مهابي آ. هي ڪرم حسنين جي ناني جي مهابي آ. هي ڪرم بتول جي ابي جي مهابي آ. اها ذات هن دنيا ۾ قرب جو قدم نه فرمائي ها، جي ڪچهري نه هجي ها، پر سڄي ڪائنات ئي نه هجي ها، خدا جي خدائي نه هجي ها. پتو پيو، اسان توهان جو سائين، اسان توهان جو ساٿي، ساٿي آ. چيم ملا توکي ڪهڙي خبر، مان قرآن ٿو پڙهان. اسان توهان جو ساٿي، ساٿي، ساٿ ڏيڻ وارو، سڄي ڪائنات جو اصل آهي. والنجم اذا هوا ما ضل صاحبڪم وما غوا. چمڪندڙ ستاري محمد جو قسم، اوهان جو صاحب، اوهان جو سائين، اوهان جو ساٿي نه ڀلو آ نه بي راهو آهي. اسان جو دلبر ساٿي آهي. ساٿ ڏکي وقت ۾ ڏبو آهي. سڪرات به ڏکيو جو وقت آ، قبر به ڏکيو جو وقت آ، قيامت به ڏکيو جو وقت آ، جنهن وقت ٻيا ساٿي ڪم نه ايندا، آمنه جو لال اتي ڪم ايندو. آمين چئو. اسان جو سائين اسان جو ساٿي ڪائنات جو اصل آهي. وڻ جو بقا پاڙ تي آ، ڪائنات جو بقا مصطفيٰ جي ذات تي آهي. ڪائنات جو بقا مصطفيٰ جي ذات تي آهي. انهي جي لاء اڄ توهان جي خاص خوشيء جو ڏهاڙو آهي. غم جو به مهينو اچي رهيو آهي، پر جنهن محفل ۾ ذڪر خدا، ذڪر مصطفيٰ، ذڪر اهل بيت آهي، ڪرم جو ڪڪر وسي رهيو آهي، انهي ڪڪر وسڻ جي ڪري دليون آباد ٿي رهيون آهن، ايمان تازو ٿي رهيو آهي، هن کان وڌيڪ ٻي خوشي آهي ئي ڪانه. هن کان وڌيڪ ٻي خوشي آهي ئي ڪانه ڪا. هيء خوشي انهن جي لاء آهي، جيڪي منهنجي دلبر کان خوش آهن. قيامت ۾ به اهي خوش هوندا جيڪي اڄ منهنجي دلبر کان خوش آهن. دعا ڪيو، دعا ڪيو ته مولا ڪريم اسان کي سڃاڻپ واري اک ڏي. ڇو؟ منهنجو محبوب نائب خدا آهي. ڪريم جو امج عالم نائب رسول آهن. منهنجو محبوب خدا جي قانون جو هلائڻ وارو آهي. الله جي طرفان بين برهان دليل ٿي آيو آهي. ڪلمو ٻن حصن ۾ آ لا اله الا الله اها دعويٰ آهي محمد رسول الله دليل آهي. جنهن دليل کي سڃاتو، جنهن جو دليل پختو آهي، دليل ۾ نقص عيب ناهي، دعويٰ ان جي سچي آهي، الي ملان جو هيڏي منهن ڪارو سوري جو ڪرو مٿي آهي. ساري زندگي سنت جماعت جي عالم جي پويان لڳ تون قرآن ٻڌ، مصطفيٰ جي تعريف ئي تعريف هوندي، ثنا ئي ثنا هوندي، جيئن مولا ڪريم هر نقص کان هر عيب کان مبرح پاڪ آ ته اهڙي طرح خدا منهنجي دلبر کي هر عيب کان پاڪ ڪري پيدا فرمايو آهي. درود پاڪ بلند آواز سان بلند آواز سان وڏي شوق سان وڏي پيار سان محرم شريف جو مهينو آ اڄ حسين تاريخ ٻي محرم جي ڪربلا ۾ تشريف آ مديني جو مسافر اڄ خيما هن مهيني ۾ ڪربلا ۾ کولي ٿو پيو. هي مهينو ڪو معمولي ناهي. خدا جو قسم جي خدا سمجهه ڏي ته هي مهين به سنيء جو آهي. حسين به سنيء جو آهي، علي به سنيء جو آهي، پنجل پاڪ به سنيء جو آهي ته مديني وارو سائين به سنيء جو آهي، صحيح خدا به سنيء جو آهي. الله الله درود پاڪ بلند آواز سان. الصلوة والسلام عليک يا رسول الله بلند آواز سان. وعلي آلک واصحابک يا حبيب الله بلند آواز سان. اسمع صلاة اهل محبتي واعرفهم سرڪار فرمائي ٿي، ڪن کولي ٻڌ ٽپرا ملا، اي محمد ڪريم جا گستاخ، اي پنجتن پاڪ کان پري پوڻ وارا، اي خارجي ٽولا، ڪن کولي ٻڌ، سرڪار فرمائي ٿي، جنهن جي دل ۾ مان محمد مصطفيٰ جي محبت آ، اهو ڪاٿي به درود پڙهي ٿو، درود ٻڌان ٿو، انهي کي مان سڃاڻان به ٿو. رب جي فضل سان عقيدت جي لحاظ سان هن جماعت ڪو عيب ناهي ڪو عيب ويهي چلو تمهارا آني جاني ۾ ڪيا هي بيٺ جاؤ چلو عقيدت جي لحاظ سان هن جماعت ۾ ڪو عيب ئي ڪونهي ڪو. ڏهين محرم اسان وٽ درگاهه تي اچ، لکن جي تعداد ۾ مؤمن توکي ملندا، سارو ڏهاڙو امام پاڪن جي تعريف هوندي، مصائب، مناقب، فضائل بيان هوندا، اکيون عشق ۾ آليون هونديون. هي اها جماعت آ، صديق جي صداقت حق، عمر جي عدالت حق، عثمان جي سخاوت حق، علي جي شجاعت حق، حسنين جي شهادت حق، ائمه ڪرام جي امامت حق، ولين جي ڪرامت حق، منهنجي آقا جي شفاعت حق. جڏهن گلا جمار ۾ ناهي ڪيس ٿيندا، ڏوهن جا ڪيس ٿيندا. عقيدن جا ڪيس ٿيندا پر الله جو قسم هن جماعت ۾ عقيد جو ڪيس نه ٿيندو نه ٿيندو ڇو اسان کي سمجهه وارو پير مليو محمد جو عاشق پير مليو الرحمن فاسئل به خبيرا فاسئل به خبيرا جنهن اسان کي رستو حق وارو سمجهايو، جيستوڻي پير ڪامل ناهي، دل جو تزڪيو ناهي ته حق جي خبر ناهي مسلمان. نعري تڪبير نعري رسالت نعري حيدري مرشد حسين سيد حسين. نعري حيدري. نعري حيدري. منافق مؤمن جو فرق آ. مؤمن ٺرندو منافق ٻرندو پيو. مؤمن ٺرندو جيڪ علي جي نعري ۾ ٺرن ته هٿ کڻ مان ڏسان پتو پئجي وڃي. نعري حيدري مرشد حسين. سڄي کٻي ڏسو جيڪو هٿ نه کڻي ڪڏهن ڪو ڇڪي ٻاهر ڪڍو. ته جمعي جي ڏهاڙي منهنجي محبوب سائين 360 منافقن کي سڏي فرمايو، انڪ منافق تون منافق آن، نبي فرمائيندو هيو، مولا علي منافق کي ڇڪي ٻاهر ڪڍيو ۽ جيڪو هٿ نه کڻي اهو منافق آ ڪڏهن ڪو ڇڪي ٻاهر ڪڍوس ها. درود پاڪ بلند آواز سان. اهل محبت. يعني محبت وارا. سبحان الله. محبت وارا جن کي سرڪار پنهنجي والدين کان اولاد کان هر انسان کان وڌيڪ پيارو آهي. اهي ڪاٿي به درود پڙهن ٿا ٻڌان ٿو، ڏسان ٿو، سڃاڻان ٿو پيو. سڃاڻان ٿو پيو. ياد رکو قرآن به وحي آ ته حديث به وحي آهي. سبحان الله. وما ينطق عن الهويٰ منهنجو محبوب پنهنجي خواهش مطابق گفتگو نه فرمائيندو آهي. سبحان الله. ان هو الا وحي يوحيٰ مگر وحي. نبي جو هر قول فعل وحي آ، قرآن به وحي آ ته حديث به وحي آهي. فرمائن ٿا اهل محبت ڪاٿي به درود پڙهي ٿو ان کي سڃاڻان ٿو پيو. پڪ ڄاڻ، جي عشق نبي سيني ۾ آهي، سچو عقيدو سيني ۾ آهي ته ڏوڪري وارا توکي دلبر سڃاڻي ٿو، توڏي نهاري رهيو آهي. نعرہ تڪبير، نعرہ رسالت، نعرہ تحقيق، نعرہ حيدري، مرشد حسين. ڍور پنهل اسان خوش ٿيون. علي پير اسان جو آ. علي ڪير آ؟ محمد جو وير آ. صحابه جو مشير آ. مومنن جو امير آ. ڪهو هر سني ڪا پير هي. هٿ اٺا ڪر ڪهو. هم علي ڪو پير اس ليي ڪهتي هون جو علي ڪي پاڪ سيرت سني مين هي. بيشڪ. علي حق سان حق علي سان قرآن علي سان علي قرآن سان جنهن جماعت ۾ قرآن آ جنهن جي گهر ۾ قرآن آ جنهن جي اولاد ۾ قرآن آ جنهن جي ٻچن ۾ قرآن آ دل ۾ قرآن آ زبان ۾ قرآن آ اڳيان قرآن آ فرمان مصطفيٰ جو آ انهن تي عمل ڪري رهيا آهن خدا جو قسم اهي علي جا مريد آهن. مريد آهن. هٿ کڻي چئو. قربان وڃان. باقي آهين منهنجو سائين پاڻي نه پياريندوسانء. مرشد گهريو مريد کان پاڻي، چي آهين مرشد پاڻي نه ڏيندوسانء. آهين مولا علي پر هي ڪم ڪونه ڪندوسانء. ارمان ارمان آهي ارمان آهي علي ڪو معمولي ناهي. نبي فرمائي ٿو مان علم جو شهر هان علي علم جو در آ، جنهن جو مان مولا ته علي به انهي جو مولا. منهنجو سائين ڪائنات جو مولا الله نبي کي ڪائنات جو مولا فرمايو ته مديني واري سائين علي کي ڪائنات جو مولا فرمايو. پوء اهڙو جو اسان کي مولا ملي حڪم ڪرڻ تي پهچي ته اسان گهٻرايون دل نه ٿيون پوئتي قدم رکون نه جي سچو حيدري آن علي جي فرمان کي سيني ۾ رک سني شيعو پنهنجي ڳالهه تي آ منهنجو انهن ڳالهين سان ڪو واسطو ڪونهي ڪو مانجي فقير اوهان جي سامهون پيغام علي جو پهچائجو ته سچو علي آ علي جو غلام آ علي جي فرمان کي سامهون رک. سبحان سبحان. اهو فرمان علي جو ڪاٿي ملندو؟ گهڙ گهوٽ الله نبي جو اتي به نه ملندو. تڏون لوٽو اتي به نه ملندو. تترو تو ۾ ملندو قرآن ۾ ملندو قرآن ۾ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. هي جيڪو الله پاڪ نبي تي قرآن نازل ڪيو مؤمن لاء شفا به آهي ته رحمت به آهي. قرآن شفا به آهي ته رحمت به آهي. اهو الله جو فرمان قرآن ملندو جنهن جي 24 ڪلاڪ قرآن ۾ نظر آ اتي ڪيئن نه فرمان مصطفيٰ جو هوندو. درود پاڪ بلند آواز سان. صلوات السلام عليک يا رسول الله. شاھ صاحب ڪنهن فرقي کي نندي ٿو نه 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 شيعي جي معنيٰ آهي ٽولو مان پاڻ علي جو ٽولو آهيان منهنجو نالو غلام حسين آ علي منهنجو ڏاڏو آ نبي منهنجو نانو آهي سوا علي جي گذارو ناهي، نه هتي گذارو نه اتي گذارو آ، نه هتي چاڙهو آ نه اتي چاڙهو آ. ياد رکو جن علي جو در پڪڙيو هتي به گذارو ته اتي به گذارو آهي. سبحان سبحان سبحان. تڪليف جي حالت آ. دعا ڪيو سڄو مهينو وقف آهيان. ڏسو ٿا نماز مان ڪرسي تي ويهي پڙهان ٿو. پنڌ جهڙو ناهيان، ويل چيئر به ساڻ آ، ٿورو پنڌ ڪري سگهان پيو. ٽي چار تڪليفان، اڍائي سال ٿيندا، مان ڪراچي زير علاج آهيان. هي مالڪن جو ڪرم آ. بيشڪ. هي مالڪن جو ڪرم، مان پاڻ حيران هان ته منهنجا مولا صدقي مصطفيٰ جي تو ڪرم فرمايو آهي. جو هيڏا هيڏا سفر لنبا ڪري. فقير حق جو پيغام پهچائي ٿو پيو. هي به نبي جي محابي ڪرم آهي. اڄ به توهان جي مٿان نبي جي محابي ڪرم آهي. ڪير ٿو اچي؟ اڄ گهر ڪير ڇڏي ٿو پيو؟ اڄ ڪم ايڏا ته پيارا آهن. سوچو سوچو پنج وقت نماز جيڪا مؤمنن جو معراج. فرض نماز قضا ٿي ڳڻتي ڪانهي ڪا پر ڏهه رپيا ڪري پيا ته پريشاني ڏهن رپين لاء پريشاني فرض قضا تي ته ڏک ئي ڪونه ته اهڙي وقت ۾ تون ڇو آيو آهين يار جي گهر آ نه. هي ڪرم آ مٺا سائين پنهنجا قيمتي وقت سيڙائي دڪان بند ڪري دڪان کي تالا هڻي الله الله پنهنجا ڪاروبار بند ڪري پنڌڙو ڪري پهتو آن ڇا خالي ويندين چئو رحم جي جهوليون ڀري ويندا. آمين آمين آمين. هن فقير توهان جي سامهون آج جو حصو تلاوت ڪيو آهي. رب فرمائي ٿو، رضي الله عنهم ورضوا عنه ذلک لمن خشي ربه. الله انهن کان راضي آ، هي الله کان راضي آ. سڏ ٿيندو قيامت ۾، يا اهل الجنة لبيڪ وسعديڪ. حڪم ڪندو خدا، ٻانها! تون مون کان راضي آهين؟ منهنجا مولا مان ناراض ڪيئن آهيان؟ منهنجي ارادي کان تو وڌيڪ ڏنو آهي. اتي سڏ ٿيندو، رضي الله عنهم ورضوا عنه، اڄ الله اوهان کان راضي، اوهان به الله کان راضي رهو. اوهان جي اخلاص، اطاعت کان مان راضي هان، اڄ منهنجي عطا کان توهان راضي رهو. ياد رکو! عاشق جي لاء جيڪا رضا محبوب جي آ نه هر نعمت کان مٿي. مٿي آ. عاشق جي لاء جيڪا رضا محبوب جي آ هر نعمت کان مٿي آهي. انهي رضا جي خاطر سيدنا ابراهيم عليه السلام الله جي حڪم کي تسليم ڪري فلما اسلما وتله للجبين پنهنجي ٻچي کي ليٽائي ڪنڌ تي ڪاپي رکي. ان رضا اوجاڳا ئي اجايا ڪيا. ٻچي جو جواب آ، قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. سبحان الله. بابا جو خواب اوهان ڏٺو آهي انڪار ناهي پر جيڪڏهن خدا گهريو صبر وارن مان رهندو. سوچو سوچو. الله پاڪ کي ائين نه هوندو ته پٽ پيء کي ذبح ڪري. علم ۾ هيو ته منهنجو ٻانهو ابراهيم منهنجي حڪم کي تسليم ڪري پنهنجي ٻچڙي کي مينا ۾ وٺي ويندو. سر کي جهڪائي ٻچي جي مٿان ڪاتي رکندو. پوء امتحان ۾ پاس ٿيندو دنب عيوض ملندو پر خدا ڪائنات کي ڏيکاريو ته اهڙا به منهنجا بندا آهن جو منهنجي حڪمن جي آڏو پنهنجي ٻچي کي قربان ڪن ٿا. هي اسان توهان لاء درس آهي. هي اسان توهان لاء درس آهي. آواز آيو، وناديناه ان يا ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي المحسنين. سبحان. نانا، سواري ته چڱي ملي آهي، پر واڳ ڪانهي ڪا. فرمايو ته ٻچا، هي زلف تنهنجي واڳ آهي. خدا قسم جنهن زلفن جو کڻي. والضحيٰ والليل اذا سجيٰ، تنهنجي روشن چهري جو قسم، زلف عنبري جو قسم. سيدنا عمر بيٺو آ، واهه جو سواري آ، عمر سوار به ته سوار آهي نه، سوار به ته سوار آهي نه. اهو سيد مديني جو مسافر ڪربلا جو مهمان آهي. ڏهين جي رات ڳالهين ڪندي مٿو اچي ٿي پئي. الله الله سيده شهربانو اصغر جي اما خواب ڏسي ٿي پئي ته هڪ نوراني عورت هن ميدان ۾ تشريف آ، جيڪا پنهنجي چادر سان ڪڪرن کي ٻهاري ٿي. مان حيران آهيان، سانئڻ خاتون، تون هتي ڇو آئي آن؟ اڄ ڏکن جو ميدان آ، ڏکن جي رات آهي، تون هتي ڇو آئي آن؟ هي ڇا ٿي ڪرين؟ نياڻي نٿي سڃاڻي. لٽڙو مٿي ڪري چهرو ظاهر ڪري ٿي، فرمائي ٿي، منهنجو نالو فاطمه آ، بابو منهنجو نبي ڪريم آهي. پاڻ ٻچو ليٽندو تڏهن مان پتني کي ٻهاريان ٿي پئي. جڏهن اهو امان سهڻو خواب ڏٺو، امان جي ڇا حالت هوندي؟ درد وارو، دک وارو، پيار وارو ڳجهه ڳجهه آواز نڪتو، حسين جي ڪنن تي پهتو، خيمي ۾ موجود ها شهربانو. छा हक़ीक़त आहे? सब्र कर, इस्तईनु बिस्सब्र वस्सलाह, अल्लाह जो हुकुम आहे। क़िबला मां हे ख़्वाब ॾिठो आहे। बीबी शहरबान खे तसलाई साईं ख़ीमे में आयो आहे, हेॾो ख़ीमो बीबी ज़ैनब जो आहे। चई ॿई बचड़ा ख़ैरात में कुर्बान कया, ऐं मोहम्मद ख़ैरात में कुर्बान कयईं। उहो टाइम आहे, आवाज़ आहे ॾुखनि जो, भेण जे ख़ीमे में आयो आहे। अदी ज़ैनब छा हक़ीक़त आहे? अदा राति मां ॾुख भरियो ख़्वाब ॾिठो आहे, बाबू अली मैदान में तशरीफ़ आहे, हथ मथे ते रखी फरमा ज़ैनब आराम न कर, आराम न कर, पंहिंजे भाउ खां परे न वञ। हुसैन अॼोकी घड़ी तव्हांजो महिमान आहे। अखियुनि मां पाणी अची वियो। अदा हुसैन छा तो शहीद थींदे? असांजो काफ़िलो केरु कतारींदो? असांखे मदीने में केरु पहुचाईंदो? ज़बान में आवाज़ आहे, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि। इहा ख़बर नबी साईं पंहिंजे नवास खे ॿुधाए छॾी। जॾहिं बि सरकार दुआ घुरी त मुंहिंजा मौला हुसैन खे सब्र इस्तिक़ामत ॾे, सब्र इस्तिक़ामत ॾे। हुज़ूर खे पतो हो वाक़ियो थींदो, ख़ुदा हिन में राज़ी आहे त मां नबी बि राज़ी आहियां। जंहिंमें ख़ुदा राज़ी उन में नबी बि राज़ी, जंहिंमें नबी बि राज़ी उम्मत जो सचो उम्मती बि राज़ी। हक़ीक़त में ॾुखनि जो वाक़ियो आहे हुसैन जे लाइ। यादि रखो शहादत बि हुई पर दीदार बि थियो। सरकार फरमाए थी सही जो पहिरियों क़तरो खून जो करे थो, दीदार ख़ुदा पंहिंजो कराए थो। हुसैन दीदार में मस्त हो, शिविर ज़ुल्म में मस्त हो। अल हुसैन मिनी व अना मिन हुसैन, हुसैन असां मंझो आहे, असां हुसैन मंझो आहियूं। चओ मुला ख़ारिजी तस्लीम नथो करे, ॾिसो इन्हनि जो किताब, शकिलुनि ते न भुलिजो, ॻाल्हियुनि ते न भुलिजो, अक़ीदनि खे ॾिसो। रशीद इब्न रशीद मशहूर किताब आहे, तव्हांखे कमर में मिली वेंदो, पर सरकारी पाबंदी आहे। लिखे थो किताब वारो सही आलमनि जी हज़रत अमीर उल मोमिनीन यज़ीद अलैहि रहमत। अरे मुल्ला तुंहिंजो कलमो यज़ीद ते आहे, असांजो कलमो मौला हुसैन ते आहे। हुसैन आहे, असांजो कलमो हुसैन ते मौला हुसैन ते आहे। तुंहिंजो इमाम यज़ीद आहे, असांजो इमाम हुसैन। कहो हुसैन हुसैन अल हुसैन मिनी व अना मिनल हुसैन। दोस्तों सम्झ रखी वियो त छा छा ॻाल्हियूं सभु तव्हांजो फ़ाइदो आहे। बदअक़ीदे खां पाण खे बचायो। ॾाढी मुहर्रम जी नंगर नाज़ हुजे, हस्बे ताक़त जेको ॾे त ॾे। छा तूं ॾेई सघंदे? तोखे कहिड़ी ताक़त ॾियण जी आहे? तुंहिंजे मथां त हुसैन जो थोरो आहे, पर इस्लाम मथां बि थोरो आहे, इस्लाम मथां बि थोरो आहे। वाह हुसैन, सिर कटाई पर सिर न झुकाई, सिर कटाई पर सिर न झुकाई। ॾेखारियईं इस्लाम जो है मक़सदु आहे, कदम खे वधायो, सिर कुर्बान कंदा वञो, ख़्वाहिश कुर्बान कंदा वञो, पंहिंजे कदम खे पोइते न हटायो। मोमिन जो बि हक़ आहे, कहिड़ी बातिल ताक़त साम्हूं अचे, इश्क में फ़र्क़ु न पए, कदम अञा वधंदो रहे। आमीन आमीन आमीन। इन्हनि खे सॾु थींदो रदी अल्लाह अन्हुम व रदू अन्हु। अल्लाह अव्हां खां राज़ी, तव्हां बि ख़ुदा खां राज़ी रहो, मुंहिंजे अता खां राज़ी रहो, मुंहिंजे कर्म खां राज़ी रहो। अॼु बि तव्हां रज़ा रब जी तलबी आहे। जो हिन वक़्त में केरु जेको सरकार फरमायो त क़यामत जो कुर्ब थींदो, दीन जो कमु एॾो गिरान जी हथ में टांडो। अॼु अहिड़े वक़्त में तूं छो आयो आहीं? कंहिंखे राज़ी करणु आयो आहीं? माण्हुनि खे ॾेखारणु आयो आहीं? केरु राज़ी थिए? अल्लाह। ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। इहा ख़बर मौला हुसैन खे हुई, नाने नबी अलैहिस्सलाम ॿुधायो, मौला अली साईं खे नबी ॿुधायो, अली अलैहिस्सलाम बि ॿुधायो। इन ॿुधाइण जे बाद हुसैन पंहिंजा कदम पोइ ते न हटाया। الله الله ڏهين تاريخ محرم جي آهي. غلام قربان ٿي ويا، ڀاڻي جا ڀائٽيا قربان ٿي ويا، اصغر جي حلق ۾ تير لڳو پيو آهي، ٻچڙو ڪٺل بي بي سائڻ جي هنج منجهه آهي. سوچو مٺا گهر ۾ هڪڙو قضيو آهي، سڄو گهر پريشان آ. ڏسو ڪهڙو حسين جو حوصلو بلند آهي. ڇو جنهن جي دل دنيا وما فيها جي محبت کان خالي آ، جنهن جي دل ۾ عشق جو رنگ هو، تڏهن مٿو ڪرم ئي ڪرم هيو نه. اهڙي وقت ۾ ڇا حالت هئي، ڇا حالت هئي، ٻچڙو معصوم اصغر هٿن ۾ آ. پاڻي ٿو زال کان گهري ته ظالمؤ! هن ٻچي توهان جو ڪهڙو گناهه ڪيو آهي؟ حسين گهري ٿو پاڻي، هرمل تير ڇڪيو آهي، جيڪو معصوم جي ڳلي ۾ لڳو آهي، جيئن مڇي پاڻي کان ڪڍي ٻچڙو ڦٿي ٿو پيو. تير کي ڇڪي ٿو، زبان حال واري آ بابا، هوريان تير ڪڍ، تڪليف مون کي پهچي پئي. جڏهن خون وهي هليو آهي، دانهن ٿي ڪري زمين قبلا، جي منهنجي مٿان ٽيپو خون جو ڪريو ته قيامت تائين سلو ساهه ڪونه ڪندس. اهو خون کڻي ٻچڙي جي منهن کي جان کڻي ٿو، فرمائي ٿو ٻچڙا ناني کي سلام ڏي ته تنهنجي مٿان هي منهنجو حال ڪيو آهي. هٿ ۾ ٻچڙو آ، مٿو نوراني چادر آهي. بي بي اٿي بيٺي آ ته ٻچڙي کي وٺان. فرمائي ته بي بي شرمان صبر ڪر، اڄ ٻچڙو شاهه جو پاڻي پي آيو آهي. دوست ڪوهائي دادلا تو محب مارائي، خاصن خليلن کي تو سختيون سهائي. الله صمد بي نياز جا ڪري سا چاهي، انهيء منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. سمجهه رکو ڇا مقصد هو تو وارو مقصد هو شرم نٿو اچي پيو ڇا مولا علي حسنين اهي ڪم ڪيا اهي ڪم ڪيا استنجو پورو ڪونه ڪري ٿو پليتائي نٿو ڌوئي خدا جا فرض قضا ٿي ويا بس نعري رڳي بازي آهي اسلام ۾ نعرو به جائز آهي پر ڪم ڪري ڏيکاريو. ڪم ڪري ڏيکاريو، استقامت ڪيو، جڏهن ايمان توهان الله نبي جي مٿو آندو آ، ثم استقاموا ثابت قدم رهو. پوء جيڪي ثابت قدم رهيا شيعو هجي سني هجي، ائين نه آ ته مان سنين کي مٿي کڻان ٿو، نه، جيڪو سني پري آ اهو ته بوهه جي ڪني آهي نه، اري سني سني تڏهن آهي جنهن ۾ نبي جي فرمان جي استقامت آهي. شيعو شيعو تڏهن آهي جيڪو پنجتن جي سيرت تي هلي. اسان کي پنهنجي مسلڪ حق تي ناز آ، ڪنهن جي گلا ناهي. مان پاڻ علي جو ٽولو آهيان. شيعي جي معنيٰ ٽولو آهي. خدا جو قسم جنهن مولا جي سيرت آ ته هن جماعت ۾ سيرت آهي. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري مرشد حسين. غور ڪري سمجهيو آهي امام حسين عالي مقام 72 غلامن سان قريبن سان قرب و بلا ۾ تشريف آهي 12,000 لشڪر يزيدي موجود آهي پاڻ ڄاڻن ٿا اسان جو بچڻ مشڪل آ. پوء به حسين سينو سامهون ڪيو آهي، هڪ هڪ سر قربان ڪيو آ، جيڪو ويو آ ته موٽي نه آيو آ. هي حسين جي تونگري، دليري، استقامت هي، الله الله بهادري هي، هي علي جو ٻچو علي ته علي آهي. ڇا علي ابوبڪر کان ڊڄي ويو؟ علي عثمان کان ڊڄي ويو؟ علي نه، پاڻ فرمائن ٿا، جيڪڏهن سري موئي منهنجو گمان انهي ٽنهي خلوين ته منهنجي ترار سرن ڌار ڪري ڇڏيان. عليء کي پتو پيو ته پهريون وارو ابوبڪر جو آ، ٻيو وارو عمر جو آ، ٽيون وارو عثمان جو آ، چوٿون وارو معليء جو آ. دنيا وارو سمجهيو، جيئن منهنجي آقا کان بعد نبي ٻيو نه ايندو، علي کان بعد ٻيو خليفو نه ايندو. اسان جا آقا تي نبوت ختم، علي تي خلافت ختم. هٿ کڻي چئو ختم. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري مرشد حسين. باقي هي هٿ جا ٺاهيل ڪتاب سڀ ڪو ٺاهي سگهي ٿو پيو. ها. سڀ ڪو ٺاهي سگهي ٿو پيو، انهن تي نه لڳو، پنهنجا اڳيان ڪتاب پڙهو، پاڪن جون سيرتون پڙهو، پاڪن جا اهي ارادا خيال ڏسو، مسلمانو جهڳڙي بازي نه ڪيو، پاڻ ۾ لڙو ڪونه، لڙو ڪونه، ڪم ڪري ڏيکاريو. ڪم تي رب جو ڪرم موقوف آ، جي ڪم ناهي، تابعداري ناهي، استقامت ناهي، نبي جو فرمان ناهي ته ڪجهه به ناهي. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم منهنجا حبيب تون فرماء، اعلان ڪر، جي دوست رکو ته الله کي ڇا ڪيو ته منهنجي تابعداري ڪيو، منهنجي پويان لڳو، منهنجا غلام ٿيو، جيئن مان چوان تيئن ڪيو، جواب ۾ خدا فرمايو يحببڪم الله اهي منهنجا دوست آهن، جڏهن انهن منهنجي نبي جي تابعداري ڪئي، هاڻي دوست منهنجا ٿيا، يغفر لڪم ذنوبڪم اڳيان پويان مان ڏوهه خدا معاف ڪري ڇڏيندو. سبحان سبحان سبحان. وڙهو پاڻ ۾ نه. وڙهي ته خارجي وڙهي نه. هو ٽيون فرقو، وہ تيسرا فرقه، ڪون؟ تيسرا، تيسرا، وليون کا دشمن، پنتن کا دشمن، نبي کا دشمن، اي ملا تم نبي کا دشمن هو، وليون کا دشمن هو، تم پنتن پاڪ کا دشمن هو، تم خارجي هو، ميرا ديکنا ڀي تمهاري ليي هماري ليي گناھ هي، هم ديکون تو نيڪون کا چهرا ديکون. سبحان. مين ڪسي سي نهين رهتا جو تم ڪر چڪي هو ڪر چڪي هو ابهي ڪيا ڪروگي ميرا ڪيا بگوڙوگي ڇا آپ ڪو حڪومت پر ناز هي تمهارا حاڪم هي نهين همارا حاڪم تو مدينه واري سائين هي يه حاڪم ڪيا هي يه آتي هين جاتي هين آتي هين جاتي هين ميري نبي ڪي حڪومت تا قيامت تڪ هي يهان ڀي حاڪم هي تو وهان ڀي وهان ڀي حاڪم هي گهور پنل گهور پنل. فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. سبحان الله. جيڪڏهن محبوب سائين ڪن ٻن جو فيصلو ڪري، فيصلي ڪرڻ کان بعد پوء نه ڏسن ڪا رڪاوٽ دل ۾، اهي مؤمن هن، پر فيصلي کان بعد جيڪو ڏسندو رڪاوٽ، خدا فرمائي ٿو، فلا وربک لا يؤمنون حتي يحڪموک، اي دلبر تنهنجي رب جو قسم آ، اهي مؤمن ناهن ته حاڪم تسليم نه ڪندا. چئو اسان جو سائين نبي به آهي ته حڪيم آهي، نبي به ڪائنات جو آهي، تحت الثريٰ ته عرش معليٰ تي نبي آهي، سدرة المنتهيٰ جو نبي آهي، الله الله ڪعبة الله جو نبي آهي، لوح و قلم جو نبي آهي، عرش معليٰ جو نبي آهي، جيسين جيڪا ڪائنات آهي سڀني جي نبي آهي، جاتي خود جي نبوت آهي اتي مصطفيٰ جي حڪومت آهي. حڪومت آهي. حڪومت آهي. هي آج اوهان جو خادم آهي. سائين آ اسان جو. مين ڪسي سي نهين ڊرتا. مدعي لاک برا چاهي تو ڪيا هوتا هي وهي هوتا هي جو. منظور خدا هوتا هي. منظور خدا هوتا هي. وري به دعوت آهي هن کي. چنڊ چنڊ هن جهڙو ڪو چنڊو آهي ئي ڪونه. سچ آ. اڙي هن کان مٿي ٻيو چنڊو. نبي ۾ نقص. نبي ۾ عيب. آپ ڪو شرم مين تو نهين ڪهتا تمهارا بڙا تو ڪهتا هي نا. جي نهين ڪس پيڇي نه لڳو نه راوڻ نهين جاؤ نه ڪيون جاتي هو ميرا مرڪز هي بدمعاش تمهارا مرڪز راوڻ هي همارا مرڪز تو مدينه مدينه هي. ايمان ڪهان سي ملا مديني سي. ميري ڪريم ڪا ڪيا مدينه طيبه ۾ ايمان ڪهان سي ملا مديني. عرفان ڪهان سي ملا مدينه. رمضان ڪهان سي ملا مدينه. قرآن ڪهان سي ملا مدينه. يهي همارا مرڪز هي همارا رخ يهان هي تمهارا وهان هي قيامت ڪي دن همارا رخ وهان هوگا. سبحان. آمين ڪهو. آمين آمين آمين. ياد رکو سوا عشق نبي جي ڪجهه به ناهي. ڪلمي تي ڀروسو ناهي. نيڪي تي ڀروسو ناهي. نيڪي تڏهن ٿئي ها رشتو سائين سان سچو آهي. ان رشتي جي خبر سيدنا بلال کان پڇ نه، غلامن کان پڇ نه، صحابن کان پڇ نه، ڪربلا جي شهيدن کان پڇ نه. حسين کان پڇ نه جن جي حسين اهل اهل پنهنجو قربان ڪيو جان پنهنجي قربان ڪئي تن من ڌن قربان ڪري ڏيکاريو هي ڇا هو پنهنجي ناني جي محبت هئي ناني جي محبت هئي سواء محبت جي ڪم نه بڻبو محبت نا چيز کي چيز ڪندي آهي محبت انهي مقام تي پهچائي جتي ٻيو پهچي نٿو سگهي محبت ڪم ڪرائيندي آهي. محبت ۾ نيڪي جي واٽ کولندي آهي. هزار ڀيرا تون دعويٰ ڪرين، دعويٰ جو دليل ڏيکار، جي دليل آهي دعويٰ سچي آهي، خدا جي فضل و ڪرم سان اسان جي دعويٰ به سچي دليل به سچو. دليل به سچو. مسلمانو! حسين جي شهادت جي تاريخ پهرين، ٻي تاريخ. مسافر مديني جو اڄ ڪربلا جو مهمان ٿو ٿئي. سوچو مٺا ڪيڏو حالت هي آهي پر صغريٰ نياڻي اڪيلي گهر ۾ آ بيمار آ دلاسو ڏين ٿا ڀاڪرو پائين ٿا نياڻي صبر ڪر عنقريب تنهنجو ڀاء اڪبر توکي وٺي ويندو. نر جو ڪد گهر خالي لڳو پيو آ. اصغر جو پينگهو خالي لڳو پيو آ. نه ادو اصغر آ، نه ادو اڪبر آ، نه قاسم آ، نه چاچو عباس آ، نه بابو حسين آ. روئيندي روئيندي ڪريم جي مزار تي وڃي ڪري پئي آهي. صبح جو ويهي ٿي در تي ته من ڪو ابي جي خبر ٻڌائي. تڪيندي تڪيندي، پڇندي پڇندي سج لهي ٿو. روئيندي موٽي ٿي. ڏهاڙا گذري ويا، هڪ ڏهاڙي صبح جا پکي ويل شام جو موٽيا، روئي منهن مٿي ڪري دانهن ڪئي ته منهنجا مولا! صبح جا پکي ويل واهرن موٽي آيا، اڃا منهنجو ولر ڪونه موٽيو آهي. هي وڏو قصو آهي، درد جي ڪهاڻي آهي، درد جي ڪهاڻي آهي، جنهن کي غم حسين جو ناهي، دل ان جي سياهه آهي، دل ان جي ڪاري آهي، ته نبي جو نواسو آهي. بتول جو ڄايو آهي حسين ڪو معمولي ناهي مٺا سائين الحمدلله رب جي فضل و ڪرم سان اڄ هي موقعو اسان صحيح طرح ملهايو آهي نه هن تي بدعت آهي نه وري ڪو برو ڪم آهي گندو خلاف الله جي ڪرم سان سڀ باوضو آهيو ٻيڻي ناهي نسوار ناهي اڄ هتي حقو ناهي ها نماز آ، ذڪر خدا آهي، صلوة و سلام حق به انهي آ نه، حسين پاڪ آ ته وري اسان به پاڪ ٿي اچون نه، جي حسين پاڪ آ اسان ڪم به هٿ کڻي چئو پاڪ ٿيو نه. دوستو جذبات مان اچي ويم، متان ڪو خيال رکو سائين اسين مذهب کي ننديون ٿيون نه. مذهب گندو ناهي ڪم گندا آهن. ڪم گندا. چئو مذهب گندو ناهي. ڪم گندا. مذهب خراب ناهي. مذهب بد ناهي. ڪم خراب. ڪم خراب هن. ڪمن کي ڇڏي ڏيو قرآن کي سامهون رکو. سبحان. جو ٿي گذريو جو ٿيندو سڀ شيون منهنجي نبي ٻڌايون. سبحان. هر شيء ٻڌايو. انهي مهيني جون به ڳالهيون سائين ٻڌايون. انهي موقعن جون سائين ڳالهيون ٻڌايون. هر چيز نبي سائين ٻڌي. ونزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء هي ڪتاب جيڪو الله پاڪ مصطفيٰ تي نازل ڪيو اهو قرآن هر شيء کي بيان روشني سان ڪري ٿو. هر شيء جو بيان قرآن ۾ آهي. ڪل شيء ڪل شيء ما ڪان وما يڪون ڪل شيء قرآن آ اهو قرآن محمد جي سيني ۾. چيو مصطفيٰ علم غيب جو مالڪ آ. ايندڙ خبران يار ٻڌائي. بدر جو واقعو مشهور آ. سياه سته جا ڪتاب کولي ڏس. هڪ ڏهاڙو جنگ کان اول منهنجي سائين نشاندهي فرمائي، فرمائين ته سڀاڻي هن نالو نالي وارو ڪافر قتل ٿيندو. 70 جايون نبي پاڪ ٻڌايون، نالا به 70 ڪافرن جا ٻڌين، جيئن سائين فرمايو تيئن ائين ئي ٿيو. تيئن ئي ٿيو. جو نبي غيب دان آهي. غيب دان نبي. هي سڀ الله جي عطا آهي. علم غيب، نبي جي ڪمالت، فضيلت، شان سڀ خدا جي عطا آهي. جيئن ڳاء ته بچاء، نبي کي خدا نه چئو، الله نه چئو، باقي جيئن چئو ته چئي سگهين ٿو. جيئن چئو ته چڱي، الله هڪ آ، وحده لا شريڪ آ، الله خالق آ، نبي خدا جي مخلوق آ، پر تو اسان وانگر ناهي، چي انا بشر مثلڪم. شرم ٿو اچئي پيو. نبي چيو نه، ڪڏهن خدا انت نبي. تون چئو نه اهڙي طرح آدم دعا گهري ربنا ظلمنا انفسنا پوء جيڪڏهن آدم دعا گهري ته مان ظلم ڪيو تون چوندين ته ايمان خارج. يونس پيغمبر دعا گهري فناديناه في الظلمات ان لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين منهنجا مولا مان ظلم ڪيو آهي. پيغمبر دعا گهري پنهنجي لاء پاڻ چئي پر جيڪڏهن ٻيو چوي ته يونس ظالم ايمان خارج. اهڙي طرح مصطفيٰ پاڻ فرمايو خدا نه فرمايو ته انت نبي هو چوي ته چوي نبي جي انڪساري آهي تواضع هيٺاهين آهي اسان ان ڳالهه ۾ نه اچون حقيقت مصطفيٰ جي نور آهي بشر جي آيا آهي. بيشڪ نور آ نور آ. اول ما خلق الله نوري ڪا شيء نه هئي هڪ خدا جو مديني وارس کي نور هو. مان اوهان جو خادم آهيان. سائين آ اسان جو. ها سڀ علي جا عاشق هو. مان قربان وڃان. منهنجي گهراڻي کي توهان پيارو رکو ٿا پيا. ان ۾ ڪو شڪ ڪونهي. ۽ ٻيڙي ڪمڙا چڱا ڪيو. ڪمڙا چڱا ڪيو. ڪمڙا چڱا ڪيو خدا جي واسطي. قيامت متان اسان جو ڪرم مٿي نه هجي. مان پاڻ گنهگار پوئتي پيل هان. هي مالڪن جو ڪرم فضل آهي، ڪثير جماعت آهي. ايڏي اميد نه هئي. درگاهه تي اعلان نه ٿيو. مان ٻڌي خبر. سائين جن ڏورابي جو شاهه صاحب مکن شاهه سائين مان خبر ڪانه هئي مان گفتگو ۾ هيم متان ٿيو نه ٿيو آ پر پوء به ڪرم رب جي سان الائي ته ڪاٿو مهندو. هي مالڪن جي گهر آ نه جيڪو هي سڪون توهان جي قلب ۾ آ ڇا آهي ڇا آهي ٻڌايو ملان تم بتا بتاؤ يي جو حق والي جماعت هي اس ڪي قلب ۾ سڪون هي. ڪيا هي ميري پرين ڪي دعا هي صل عليهم ان صلاتک سڪن لهم گهر دعا ڇا دعا ته رب جارو گهربي آ نه تون گهر دعا تنهنجو در منهنجي ڪرم جو در آ تنهنجي هر دعا قبول آ ان صلاتک سڪن لهم بيشڪ تنهنجي دعا قلبن جو قرار آهي ته هيء جيڪو قرار آهي منهنجي پرين جي دعا پهچي رهي آهي. جي پرين جي دعا پهچي رهي اڄ گناهه اسان جا ڌوپن ٿا. آمين آمين. الله پاڪ توهان کان راضي رهي. آمين. هڪڙا ٻه انگل ڪيان جا منهنجا قبول ڪيو. قبول. ڪيان انگل. ڪيان انگل. گنهگار آ نبي جي آل ته آهيان نه. نبي جي آل نالو منهنجو غلام حسين آ. ٻه انگل ڪيان. جي هائو ڪيو ته مان پوء ڳالهه کوليان. دعا کان بعد سڀ اٿي بيهندو. چند ڪلما سلام جا ڪريم ڏي موڪليندو. پوء هي اها نماز عصر واري آ جو مولا به قضا نه ڪئي آهي. وضو آهي ماشاء الله پاڻي گهڻو آ اڄوڪي نماز گڏجي پڙهون. دنيا ڏسي، شيطان ڏسي، منڪر ڏسي، منافق ڏسي پر خدا به اسان کي ڏسي ٿو. ٻئي انگل قبول آهن. دعا کان اٿي بيهندو چند ڪلما نبي ڏي موڪليندو. پوء نماز. دعا دعا ويهو بيٺ جاؤ بيٺ جاؤ بيٺ جاؤ بيٺ جاؤ. اوهان جي محبت کي سلام آهي. عشق کي سلام آهي. اڄ ڏوڪري ڏوڪري آهي. الله ڪندو سڀاڻي بگي بگي ٿي ويندي. سڀاڻي بگي بگي ٿي ويندي. حياتي رهي 29 تاريخ آ. تڪليف جي حالت آ. ڪو ڏهاڙو خالي ڪونهي ڪو. مان جي تڪليف اوهان بخوبي واقف آهيو. خدا توفيق ڏي اقرار مان پورا ڪيان. پر اميد آ پنل ۾ ته مون کي نه ڇڏيندو. نه ڇڏيندو. بابا ڳالهه ٻڌو. تعريف ڪنهن جي آ، شان ڪنهن جو آ؟ الله، الله جي نبي، نبي جي آل جو شان آ نه. نعرو به انهن جو هڻو نه. نعرو به اهو لڳايو ته جيئي محمد. عظمت مصطفيٰ زنده باد. شان مصطفيٰ زنده باد. هٿ کڻي چئو زنده باد. ربنا وتقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم يا اله العالمين اي عالمن جا الله منهنجا الله هن غريبن جو حاضري قبول فرماء هي پنهنجا گهر ڪم ڇڏي تو مالڪ کي راضي ڪرڻ آيا آهن منهنجا مولا جنهن محفل ۾ ذڪر خدا آهي ذڪر مصطفيٰ آهي نبي جي آل جو ذڪر آهي منهنجا مولا انهي ذڪر جي مهابي اسان تي رحم ڪرم فرماء. گناهن جي اسان کي معافي ملي، اسان جا خالي پلو پنهنجي ڪرم سان ڀر، اهي ڪم ڪراء جنهن ۾ تون اسان کان راضي رهين، تنهنجو محبوب اسان کان راضي رهي، منهنجا مولا اسان جي حال تي رحم فرماء، اسان کي پنهنجي ڪرم کان پري نه ڪر، منهنجا مولا فتني فساد جو وقت آ، نفس اماري شيطان کان اسان کي بچاء، او منهنجا مولا توکي پنهنجي شان جو واسطو آ، مان ضعيف جي پارت ٿي، مان بيڪار گنهگار جي پارت ٿي، مديني وارو سائين مير ٿي، گنبذ خضرا مير ٿي، ڪريمن جي آل مير ٿي. ڪربلا جي شهيدن جي خون جو واسطو ٿي منهنجا مولا، بي بي زينب جي صبر جو واسطو ٿي، امان بتول جي چادر جو واسطو ٿي منهنجا مولا، رحم فرماء، اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامت انک علي ڪل شيء قدير يا الله جن بندن راهه ۾ خرچ ڪيا ان جا خرچ قبول فرماء منهنجا سائين. صلي الله علي خير خلقه سيدنا محبوبنا محمد وعلي آله واهل بيته وصحبه اجمعين برحمتک يا ارحم.